با مهمترین خبر و گزارش های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. طبق نقشه چاره‌بینی‌های کمیته اجرایی مرکزی حزب خلقی دموکراتی تاجیکستان در موافقت با دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان از 15 تا 20 می سال روان با اشتراک اعضای حکومت جمهوری تاجیکستان رئیسان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر و ناحیه‌ها کرسی بازآموزی رئیسان کمیته اجرایی ولایتی شهری و ناحیوی حزب خلقی دموکراتی تاجیکستان ادامه می‌یابد. از جریان پیشوازگیری مهمانان و بازدید آنها از انشاءات تاریخی و فرهنگی شهر و دهاتی پنجکت خبرنگاران ما گزارش ها آماده نمودند. صبح 15 می سال روان با مقصد تقویت بخشیدن به فعالیت کمیته‌های اجرایی حزب در ولایت‌ها و شهر و نواحی کشور در کمیته‌های اجرایی ابتدایی و تشکیلات‌های حزبی در منطقه و بلند برداشتن دانش سیاسی رئیسان و کارمندان کمیته‌های اجرایی حزب و تشکیلات‌های ابتدایی در دایره دستور سفارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان در شهر پنجکن کرسی بازآموزی برای رئیسان کمیته‌های اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت‌ها و شهر و ناحیه‌های جمهوری آغاز گردید. پذیرایی اشتراکچیان از ناحیه عینی شروع گردیده. سراول آنها در پای مجسمه استاد صدرالدین عینی گل گذاشته از میدان پرچم و نشان دولتی دیدن نمودند. اشتراکچیان را رئیس شهر پنجکن عبدالخالق خالقزاده رئیس کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکن عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده اعضایان کمیته اجرایی شهری سابقه‌داران فعالان و شخصانی برومند شهر در دهه رکنابادی جماعت دهاتی وارو پذیرایی نمودند. مرحبا ای چشمه عقل و خرد، بر شما از ما سلامی بی‌عدد. با کدوم خود صفا آورده، شادی به منتها آورده. بر کهن شهری تبار آریا خوش آمده، پاک پاکان توتیای چشم ما خوش آمده. نقطه سنج و نقطه فهم و نقطه دان مرحبا، رودکی بادا شما را رهنما خوش آمده. از چنین پیشوازگیری صمیمی معاون یکم رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان عزیز عبدالجبار عبدالقهار عرض سپاس خویش و مهمانان را به ماموریت و حاضرین بیان نمود. از تمام جمهوری نمایندگان حزب خلقی دموکراتی تاجیکستان آمدند و یک چند روز در اینجا مهمان میشوند و از روی برنامه مخصوص رئیسان کمیته‌های اجرایی حزبی شهر و ناحیه‌ها و ولایت‌ها و دیگر فعالان حزبی در شهر پنجکن میشوند و در اینجا از آن یادگاری‌های تاریخی که به همه ما این شهر بزرگ چقدر شخصان بزرگ و بسیار منظره و جایهای بزرگی که برای تاجیکستان دیدن آن به هر کس میسر نمی شود و شما خوشبخت‌ترین شخصانی هستیم که در اینجا زندگی میکنین و ما با شرافت همین کورسی که با هدایت پیشوای ملت اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان امامعلی رحمان در شهر پنجکن میگذرد. ما هم آن جایهای تاریخی، آن جایهای یادگاری‌ها، آن بزرگانی که در اینجا زندگی کردند و نام خود را در تاریخ ملت ما گذاشتند، آن را ما باز می‌بینیم و به همه شما ما یک جهان تشکر می‌گوییم و همه‌تون خوشبختی، صحت، سلامتی و موفقیت در کارها و در خوانش آینده‌تان آرزو می‌کنیم.
با خواندن شعری ناب از اشعار سردفتری ادبیات کلاسیکی فارسی و تاجیک با عبدالله رودکی در نزد دروازه آرامگاهی استاد خوانندگان مهمانان را پذیرایی نمودند و بازدید ایشان در شهر پنجکند از آنجا شروع گردید. در آنجا آرامگاه آدم و شعرا را زیارت نموده، از کتابخانه و آثارخانه نزد آن دیدن نموده، در کتاب زائران فخری ملاحظه هایشان را ابراز داشتند. ادامه بازدید اشتراکچیان در دهه مزار شریف از گذاشتن گلچنبر در پایه مجسمه شاعر خلقی تاجیکستان لایق شیرعلی آغاز یافته، اینچنین از خانموزی شاعر نیز بازدید نمودند. با درک بلند قرائت نمودن شعر شاعر از جانب خوانندگان محصلین دهه باعث تحسین حاضرین قرار گرفته به آن بهای بلند دادند. من عاشق دریاستم، پر شور و پر سوداستم، تا نوبت دنیا مراست، دنیاستم. من لایق نامی خودم، فرزند ایامی خودم، با حسن آغازی که بود من حسن انجامی خودم. تو آن دمی که منم، میلیون سرم میلیون تنم، من 100,000 جان و دل در جلد یک پیراهنم. گه تنه بر دنیا زنم، گه رفنه بر دلها زنم، گه هرچی آید پیش پا بفر پشت پا زنم. روز اولی کرسی بازآموزی برای رئیسان کمیته های اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت ها و شهر و ناحیه های جمهوری با دیدن نمودن از شهرک باستانی سرازم در جماعت دهات سرازم به پایان رسید. از ادامه آن باشد در گزارش های دیگر به شما مفصل معلومات خواهیم داد. گزارش مرتبه رحمان و حسین صالح و اسماعیل جان خالف. برنامه را ادامه می‌دهیم. با مناسبت روز جوانان جمهوری تاجیکستان صبح سنه 15 می سال روان در شهر پنجکند دوی ملی و ماراتون ولوسیپدرانی برگزار گردید. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما. صبح 15 می سال روان در شهر پنجکند جهت اجرای فرمان پرزیدنت جمهوری تاجیکستان از سنه 28 مارس سال 2007 درباره روز دوی ملی که همساله یکشنبه 3 ماه می در تمام قلمرو جمهوری معرکه عمومی ملی دو برای سالمی و عمومیت ورزش اعلان گردیده است، معرکه عمومی ورزشی دایر گردید که در آن رهبریت و کارمندان مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر، نمایندگان حفظ حقوق، ورزشکاران، نورسان و جوانان از تشکیلات و مؤسسه ها فعالانه اشتراک نمودند. نخست در نزد حاضرین رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق سخن نموده کل اشتراکداران را با روز جوانان تاجیکستان شادباش ساخته تاکید داشت که اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان نقش ورزش را در برابر تشویق و ترغیب طرز حیاتی سالم مهم ارزیابی نموده. آن را یکی از واسطه‌های بهترین تحکیم دوستی میان انسان‌ها و کشورهای جهان به حساب می‌شمارند. در حقیقت دوی ملی این یکی از عامل‌های عمومی گرداندن ورزش و ترغیب طرز حیاتی سالم است. در برابر این معرکه مذکور برای انکشاف ورزش و تربیت جسمانی و تامین شرکت جوانان مملکت در مسابقه‌های منطقه‌ای و جهانی همه‌جانبه مساعدت می‌نماید. همچنین مدیر بخش کار با جوانان و ورزش شهر دوستاده افضلشاه نیز سخن نموده بیان داشت که با مقصد عملی نمودن سیاست ورزش پرورانه پیشرو معظم ملت محترم امامعلی رحمان در سمت تحکیم دوستی و وحدت سراسری امروز ساکنان شهر و دهات پنجکند با روح بلندی در این چهاربینی عمومی جمهوری اشتراک می‌نمایند. چهاربینی ورزشی از نزد برج کتاب آغاز گردیده تا نزد میدان پرچم دولتی جمهوری تاجیکستان اشتراکچیان بین هم سبقت نمودند. مراسم جنبسته چهاربینی ورزشی صورت گرفته به غالبان سپاسنامه و تحفه‌های خاطره‌ای تقدیم کرده شد. باید قید نمود که در چهاربینی ورزشی ساکنان شهر و دهات پنجکند فعالانه اشتراک نمودند. ملاقات نوبتی گروه تبلیغاتی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند تحت رهبری معاون رئیس شهر نقیبی پروینه با فعالان و ساکنان جماعت دهاتی سرازم دایر گردید. توجه نمایید به گزارش دیگری برنامه.
ملاقات نوبتی گروه کاری مقامات اجرایی محلی حکومت دولتی شهر تحت راهبری معاون رئیس شهر پنجکند نقیبی پروینه در جامعه دهاتی سراسم با اشتراک ساکنان برگزار گردید. معاون رئیس شهر پنجکند نقیبی پروینه درباره اجرای دستور و سفارش‌های پیشرو معظم ملت محترم امامعلی رحمان جهت وسعت کارهای آبادانی و سازندگی، سبز و خرمگردانی، استفاده عاقلانه آب و زمین، پیشگیری شامل شوی جوانان به حزب و حرکت‌های تروریستی و اکستریمیستی، بلند برداشتن حس وطندوستی و دیگر مسائل مبرم روز معلوماتی مفصل داد. همچنین در نزد حاضرین سرخطیب مسجد جامع مرکزی به نام خواجه محمد بشارا قاری امینجان غفارزاده نیز سخن نموده از ساکنان دعوت به عمل آورد تا فرزندانشان را در روحیه وطندوستی تربیت نموده آنها را برای آموختن علم، کسب و هنر روانه سازند. ملاقات را معاون رئیس شهر پنجکند نقیبی پروینه جنبست نموده ساکنان جماعت دهاتی سراسم را دعوت نمود تا در آبادی شهر و دهات همه‌جانبه سهمگذار باشند. ملاقات گروه‌های کاری مقامات اجرایی محلی حکومت دولتی شهر در دیگر جماعت‌های دهات ادامه دارد. گلپروری یکی از رکن‌های زیبایی پرستی به حساب می رود. در این ایام زیبایی بهار صحن مسجد جامع شهر پنجکند با گل‌های رنگارنگ صدبرگ بهار بیننده فرح و شادمانی اهدا می نماید. توجه نمایید به گزارش همکاران ما. واقعاً در این روزهای زیبایی بهار صحن مسجد جامع مرکزی شهر پنجکند به یک گلستان تبدیل یافته است. سرخطیب مسجد جامع مرکزی شهر پنجکند حاجی امینجان غفارزاده گلشنانی را یک رکن مقدس برای همه مردم ارزیابی کرد. شهید بلخی هم عصر رودکی میگوید که گل نعمت است هدیه فرستاده ز بهشت، مردم کریمتر شوند اندر نعیم گل. ای گل فروش، گل چی فروشی برای سیم و از گل عزیزتر چی ستانی به سین گل. یعنی گل این هدیه فرستاده از بهشت است، نعمتی بهشت است. وقتی که من اینجا آمدم مسجد برای سرخطیم انتخاب شدم، در دلم یک آرزوی پیدا شد که همین پسری حاجی محیدین حاجی یوسف 100 دانه گل آورد، ما هم طرف پیشش به شنوندیم. بعد خداوند در قلبم یک الهام داد. خدا رحمت کنه همین که سمردین موسفید بودن از دنیا گذشتن، باغبان ما بودن. ما کتی هم که مصلحت کردم گفتم که امیک سمردین چی میشد که همین تمام راهگردهای همین مسجد رو گل گشت کنیم، گل پوش کنیم در تمام. بعد مصلحت کردیم و با امیک سمردین در همون طرف مسجد قلمچه کردیم. سال آینده همین شنوندیم و سال آینده با همچنین کردیم. من الحمدلله یک گلستان به تبدیل یافت که یک نشانه جنت رو دیده می شود. در قرآن خداوند میگوید که مثال قصرهای زیر آن باغها، بستانها، همین نشانه جنت است همینجا مسجد. ساکنان شهر و دهات پنجکند نیز از این گل‌های خیلی زیبای صدبرگ به وجه آمده اندیشه‌های خویش را به ما چنین ارزیابی کردند. من از دهه ماغیان و از قشلاق پشت قرغان یوسف تویدزاده وقتی که من وارد مسجد جامع ناحیه پنجکند شدم گل‌های بسیار زیبا را دیده بسیار خرسند می‌شوم و تکلیف می‌نمایم که همین گل‌ها را به دیگر منزل‌ها بار پرورش کرده اکولوژی هوای تازه کند. این گل‌ها همین 100 تا خوی چمنده گوی جنتیم. جنت همین در جنت هم گل همه گل پروری کار خوب است. کار ثواب. این کار ثواب نیست. یکی از گلپروران شهر پنجکند اشوربای نوروف اظهار داشت که او گلپروری را خیلی دوست می دارد و در صحن مسجد با هدایت شادروان امک سمردین تصمیم گرفته است که سال تا سال اینجا را به یک گلزاری خیلی زیبا تبدیل دهد. گل برای انسان این خوشبختی است. من با امک سمردین رحمتی استادان بودن همونجا کار کرده. همین
باغ آباد کردیم، گلزار کردیم. همه انسانی که از در مسجد میدونن یک لذت میبرن، یک استراحت میکنن، دم میگیرن. همه از کارخانه ها، خانه ها، حولی ها، همه گل پرور خلق، همه اومده گل گیتار افتاس حولیشون خوشحال کردن. کارخانه آباد کردن، زیبا کردن. من اینجا مسجد مهان با همراه استادم بابای سمردین بودن، رحمتی جاشون جان شاد گذشتن از دنیا. و دوام کاریم که من برده استادم، من اینجا مسجد آباد کردم. من اینجا یک تا مصلحت کردیم، یک درخت گل من اینجا ساختیم و کردیم چی تیار کردیم. من درخت گل صدبرگ برای آبادی شهر پنجگان حرکت میکنیم که حولی ها کارخانه آباد شود. همه کارخانه بیاد هم گل برن آباد کنن کارخانه. یک مهمانا میبینیم مثلا ما با سیاحای خارجی میبینیم یک استراحت کردیم میریم. هر کسی که اینجا میدارد در حیرت میشود و میبیاد از این کم کرد در همین جاهای نشست میشیند، از گل ها بوی میکند، نگاه میکند، یک جهانی دیگر برای اون میسر میشود. سیاح ها میآیند در مسجد بسیارتر میدارن، همشون توجهشون به همون گل هست. گل ها رو تا به طریق الهیدگی رسم میگیرن و سیاح های آمدن از ترکیه. پس با زبان عربی حرف میزدیم، من هم با اونها حرف زدم، سخن گفتن که در تمام ترکیه چنین مسجد نیست که همین خیلی مسجد باشد و زیرش این گل ها شناندگی باشد. من میخوام که تمام مسجد ها، تمام راه ها گلگشت هایی که امروز چطوری که جناب عالی در دوشنبه تمام شهری دوشنبه را گل پوش کردن و آراسته کردن، تمام تاجیکستان ما اگر همین گونه باشد خیلی خوب میشد و همه محبتش به گل و به طبیعت و به نگاه داشتن گل و به پرورش گل و به پرورش طبیعت خیلی زیاد میشد. واقعا اگر در دیگر تشکیلات و کارخانه ها، صحنی حولی ها و گلگشت ها، اینچنین در مرکز های جماعت های دیخات این اقدام را پیروی نمایند، واقعا پنجکین به یک دیاری گلپوش و گلریز تبدیل خواهد یافت. ادامه برنامه اطلاعاتی پیغام. با اقدام مؤسسه دولتی کالج طبی شهر پنجکند جهت معرفی کتاب نامزد علم‌های طب اکادمیک مولا ظهور طاهری آب از طلا قیمت‌تر است همایش آزمونی علمی برگزار گردید. از این چاره‌بینی معرفتی روزهای نزدیک برنامه مفصل نمایش داده می شود. در مؤسسه تحصیلاتی تا مکتبی رقم 9 چاره‌بینی معرفتی گذرانیده شد. ادامه این موضوع در گزارش خبرنگاران ما. کودکستان برای هر یک کودک پس از محیط خانواده‌اش دومین مواست که اینجا طفلکان علم و دانش از بر میکنند. تحت رهبری مشاور شعبه معارف لالا نسیم و در مؤسسه تحصیلاتی تا مکتبی رقم 9 به نام مهرگان مشغولات جنبستی با 3 زبان تاجیکی، روسی، انگلیسی برگزار شد. در آن مدیران کودکستان ها حضور داشتند. سردار گروه کودکان را به مرکز جدا نموده با آنها سوال جواب کرد. سپس هر یک عضو مرکزها معلومات دادند. مرکزها چنین نام داشتند: رسمکشی، حساب، انکشاف نطق و سموادآموزی. مربی زبان روسی زیاده جورابویوا و مربی زبان انگلیسی سیحانه رضایی و مشغولات جنبستی خود را از روی برنامه دولتی تکمیل تعلیم آموزش زبانهای روسی و انگلیسی در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2003 با تربیتگرندگان گروه تیاری گذرانیدند. У меня на руках картинка. Какой зайчик. Самира Джо. Это зайчик, правильно. Зайчик домашнее животное или дикое животное? Домашнее. Домашнее животное, молодец. Еще какие домашние животные мы знаем? Давайте домашние животные. Какие? Лошадь. Это лошадь, правильно. Еще верблюд. У вас домашние животные. Корова. Нет. Еще собака. تربیتگرندگان به مانیگی با زبان روسی و انگلیسی دایره
ҳарфҳо, рақамҳо, фаслҳои сол, ҳайвонот, сабза ву меваҷот маълумот дода порчаҳои шеърӣ қироат намуданд. мураббии забони русӣ Зиёда Ҷӯраева зиёда аз 14 сол аст ки фаъолият дорад дар ин кӯдакистон. ӯ машғулиятро бо асбобҳои аёниву баёнӣ, мавзӯъро бо талаффузи бурро шунаво ба кӯдакон фаҳмонида ҷаҳонбинии онҳоро такмил медиҳад. Резоева Сайҳуна 12 сол аст ба кӯдакон забони англисиро меомӯзад. мо шоҳиди он гаштем ки мураббия таҷрибаи хуби касбӣ дораду кордону бомаърифат аст. дар рафти иҷрои машғулият усулҳои нави кориро истифода мебарад. нисбати кӯдакон серталаб аст. мушовири шӯъбаи маориф Лола Насимова фикру ақидаҳои худро баён намуда таъкид намуд ки мо бояд тарбияткунандагонро дар роҳи ватандӯстиву меҳанпарастӣ таълиму тарбия диҳем. аз ҷониби кӯдакон лаҳзаи хурсандӣ намоиш дода шуд. машғулияти ҷанбастӣ ки дар кӯдакистони рақами 9 ба номи Меҳригон баргузор шуд хеле хотирмон буд. маъмурият кумитаи иттифоқи касаба ва кулли кормандони маркази ташхиси минтақавии тоҷикстандард дар шаҳри панҷакент ба сардори шӯъбаи ба меъёрдарории техникӣ ва стандартонии марказ Нурмаҳмадов Алишер нисбати вафоти падараш тассалият ва таъзияи амиқ баён менамоянд. бинандагони гиромӣ, дар хотимаи барномаи иттилоотии пайғом ба таваҷҷӯҳи шумо матни муроҷиатномаи корхонаи давлатии фаръии обтаъминкунӣ ва канализатсияи шаҳри Панҷакент ба истифодабарандагони об пешниҳод мегардад. муроҷиатнома ба муштариёни оби нӯшокӣ истифодабарандаи шаҳри Панҷакент. бо фарорасии фасли гармо талабот нисбат ба оби нӯшокӣ зиёд шуда, муштариён ғайр аз истифодаи меъёрҳои муқаррар кардашуда оби нӯшокиро барои обмонии заминҳои назди ҳавлигӣ, боғу гулхонаҳо равона месозанд. вобаста ба ин масъала маъмурияти корхонаи давлатии фаръии обтаъминкунӣ ва канализатсияи шаҳри Панҷакент ба таваҷҷӯҳи аҳолӣ, роҳбарони ташкилоту муассисаҳо, корхонаҳо, соҳибкорон, боғдорону гулпарварони шаҳр мерасонад ки мутобиқи талаботи қоидаҳои истифодабарии системаҳои обтаъминкунӣ ва канализатсия дар ҷумҳурии Тоҷикистон ки бо қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 30 апрели соли 2011 таҳти рақами 234 қабул шудааст, аз моҳи май то моҳи октябр рӯзона обмонии заминҳои назди ҳавлигии аҳолӣ, гулхонаҳо ва кабудизорҳои ҳудуди шаҳр ва ташкилоту корхонаҳо бо оби нӯшокӣ қатъиян манъ аст. обмонии ин заминҳо танҳо шабона аз соати 22 то соати 6 субҳ иҷозат дода мешавад. маъмурияти корхонаи давлатии фаръии обтаъминкунӣ ва канализатсияи шаҳри Панҷакент ҳамаи муштариёни об истифодабарандаро огоҳ менамояд ки аз тарафи кормандони масъули корхона якҷоя бо кормандони телевизиони симои шаҳр санҷишҳо оид ба таври оқилона истифодабарии оби нӯшокии муштариён гузаронида шуда, натиҷаи он бо тариқи телевизиони маҳаллӣ намоиш дода мешавад. қайд менамоем ки дар ҳолати кушода мондани як нуқтаи оби нӯшокии қудраш D15 дар як шабонарӯз зиёда аз 24 000 литр об масраф мегардад ки он талаботи шабонарӯзии 24 хоҷагиро бо оби нӯшокӣ таъмин мегардонад. инчунин дар ҳудуди шаҳр зиёда аз 100 биноҳои истиқоматии бисёрқабада вуҷуд доранд ки муштариёни ин хонаҳо талабот ба оби нӯшокӣ нисбат ба муштариёни хонаҳои истиқоматии назди ҳавлигӣ дар ин давра зиёд мешавад. дар ҳолати аз ҷониби муштариёни истифодабарандаи оби нӯшокӣ риоя накардани талаботи қоидаҳои об истифодабарӣ, кушода мондани милҳои оби нӯшокӣ, корношоямии мурватҳо ва рӯзона обмонии заминҳои назди ҳавлигӣ санадҳо тартиб дода нисбати онҳо ҷаримабандӣ карда мешавад. ба ҳамаи муштариёни об истифодабаранда зарур аст ки оби нӯшокиро оқилона ва сарфакорона истифода бурда, мурватҳои обро маҳкам, маблағҳои хизматрасониро саривақт пардохт намоянд. пардохти саривақтии маблағҳои хизматрасониҳои оби нӯшокии муштариён барои пешрафти фаъолияти кори корхонаи обтаъминкунӣ буда, дар ин ҳолат таъминоти оби нӯшокӣ дар ин фасли гармӣ ба муштариён беҳтар мегардад. ин буд барномаи иттилоотии пайғом. то барномаҳои навбатӣ танзияту хонабод бошед. хайр.